مار، ايترو مار جو مان مري وڃان. جيڪڏهن بچي ويم ته تنهنجو حشر خراب ٿيندو. جيڪو وڻئي سو ڳالهاء. سڀاڻي تنهنجي زبان ۾ اها طاقت نه رهندي. ٻن ڏينهن کان پوء تنهنجو اهو رنگ نه رهندو ۽ تنهنجو رنگ هيڊرو ٿي ويندو ۽ پنجين ڏينهن کان پوء هن ڳوٺ جي مسجدن ۾ اعلان ٿيندو تنهنجي جنازي ۽ نماز جو. زندگي ۽ موت خدا جي هٿ ۾ آ. تون پنهنجو خير گهر. تو شينهن جي وات ۾ هٿ وڌو آ. پرو! وريام جي وڪڙ جي توکي خبر ناهي. يا عزت ۾ هي ڳوٺ ڇڏي وڃ، نه ته ماري ماري توکي اڌ مئو ڪري ڇڏيندس. هي ڳوٺ اسان جي ابن ڏاڏن جو آ. هڪ جوئي، ٻي جوئي، ڇڏن ڪين جوان. اهي به انسان. جيڪي ننگن تان نثار ٿيا، ٻه ڏينهن به وڏا آهن. تون گهڻو وقت مون کي قيد ۾ نٿو رکي سگهين. هاڻي تنهنجي آزادي صرف قبر ۾ هوندي، قبر ۾. ڄاڻ منهنجو ڀاء سلطان آيو، پوء جيڪا توسان حالت ٿيندي نه، اها ڏسڻ وٽان هوندي. هڻي اجايو يا يکي نه هڻ. عزت انهي ۾ اٿئي ته هن ڳوٺ مان لڏو کڻي وڃ. هي ڳوٺ مان ڪڏهن به ڪونه ڇڏيندس. مڙس ماڻهو ٿي توهان سان منهن ڏيندس. هي ڳوٺ جا ماروئڙا توهان بگهڙين جي حوالي ڪڏهن به ڪونه ڪندس. ان جو مقصد تون موت کي سڏين پيو ٿو ۽ مرڻ لاء تيار آهين. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.